عسلامة الناس الكل ومرحبا بكم في فيديو جديد. فيديو اليوم gameplay على لعبة Tunisie League. Bon، اللي تبعوا فيا من القناة الأخرى نتصور يعرفوها اللعبة، جربتها قبل في ال chaîne القديمة وتو باش نعاودو نجربوها. ما نتصورش الولاد كان اللعبة معروفة، 100,000 كهو صابينها. جينا باش نجربوها اليوم. باهي، نحكي في موضوع. برشا عباد يقولوا لي راك ماكش باش تنجح كي باش تقعد محتويات متنوعة وكل، ويلزمك تختص في محتوى. باهي الولاد، المحتوى متاع ال chaîne هذايا متنوع، كلكم تعرفوه. وعلاش ما نختصش في محتوى؟ خاطر مازلنا تو، مازلنا كي نوصلوا ل1000 subscribers تو انا وقتها نحدد المحتوى اللي نختص فيه. بطبيعة المحتوى اللي يجيب اكثر لايكات ويجيب اكثر فيوات ودعم وقتها نختص فيه. اما توا مازلنا 190 abonnés، وصلونا ل200، ومن بعديك تو نشوفوا حل المحتوى. فيب، يلا نبداو ال gameplay متاعنا. فيب، بدينا كيما تشوفوا. صحيح انا عامل دوري قبل، اما انا نحب نبدا معاكم دوري جديد، معناه لعب دوري جديد. بطبيعة الترجي، مع كل احتراماتي لل clubistes اللي تبعوا. به، اعدادات مش سهل، متوسط، خاطر الصعب الولاد صعب على الاخر، يبدا يلعب normal مهبول احترافي. به، نتصور المباراة الاولى مع، دقيقة بركة نشوفوا مجموعتنا. هاي مجموعتنا، هذه هي مجموعتنا الولاد، مستقبل سليمان وكل الترجي. هاي نتصور المباراة الأولى مع الزمالك. فياب، يلا نبداو المباراة الأولى مع الزمالك، كأس السوبر الأفريقي. فياب، يلا نبداو الولاد. باش نبداو بزوج مباريات، وكان عجبتكم السلسلة قولوا لي نزيد ننوع أكثر. هاي عاد ولاد، ما نخسروش الزمالك دوري الكورة. باهي، اللي تبعوني في السلسلة اللي عملت، مش سلسلة، الفيديو اللي هبطته في ال chaîne متاعي، كنت جايب فيها أم العيد اللعبة، والله كنت منعرفش نلعب جملة، أما توا تحسنا الولاد، عام كامل عاد. انتو بالله الولاد ليكم وحش ال chaîne القديمة، بتاع ال chaîne القديمة، فهمت؟ يا حسرة على الدعم في ال chaîne القديمة يا معلم، فيديو يوصل لي في 20 like أقل من ساعة. صحيح ما كنتوش برشا، 300 abonnés بتسميش برشا، اما الدعم متاع ناس معلمية، معناها خاص كان نرجعو للدعم هذاك. هاي الولاد يثبتوا رواحكم هدايا السوبر الافريقي، ما فرطوش فيه الولاد، اول بطولة، بطولة افتتاح. اوه مازلت جايب ام العيد كالعادة، على غالب مستوى متوسط. والله يسرنا من الزمالك اللي باش نلعبوا ضده نهار السبت. لا عاد ما نخسروش ضد الزمالك، يمشي يلعب، ما تهبلنيش. ها قلت عليكم، c'est bon، خسرنا خسرنا، مريق مريق، خسرنا. بالطبيعة نخسرو خاطرني noob، بالطبيعة bot. كما تشوفوا الولاد خسرنا، اما قادمون قادمون قادمون. هاي ورينا تو البطولة التونسية، عنا حاجات ما اهم. ضد المتلوي، هاي ضد المتلوي عاد ما تربحناش المتلوي عاد. استغفر الله العظيم، استغفر. وين الترجي يا معلم؟ الجحي بليلة تقولوا لي كبيت لها سعدها الترجي، خاطر الترجي تقعد هي الكل سامحة. مجرد لعبة هي، مجرد gameplay. فضحتنا فضحتنا. وينك يا صاحبي؟ توا شلون؟ استغفر الله العظيم. اي بابا، اي اي، وين الريمونتادا؟ وين الريمونتادا؟ اي بابا، رجعنا لكم رجعنا لكم رجعنا لكم. نحن l'Espérance، نحن الترجي، ترجي عاد يا وغاد. امشي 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 يمشي عاد. فدتني عاد، يا ما تفددنيش. يمشي عاد، يمشي. اوه يا عاد، يا اول ماتش في الدوري نتعادلوه وخاسرين في السوبر الافريقي، تفضحتونا الله يفضحكم. يا ربي، خسارة، مش حتى تعادل. لا عاد، خايبة، خسارة من أول. لا عاد، مستوى متوسط هكا، خليها الصعب، الصعب يشد يعطينا تريح. هيا هيا، تعادل على قليلة، على قليلة تعادل. شنيا؟ ما حسبوش؟ شنيا التنمر هذا؟ كيفاه ما تحسبوش سيد الحكم؟ هاي على الفازة زايدة، زايد ماتش ثاني انا تمشيو تزمروا. شنيا ما يحسبوش هذا؟ بالله عيشة كلبة، خاطر الترجي ديما قوية ما تحسبولهاش. هاي تو دوري ابطال افريقيا اختصاصنا عاد، هذا ما يخسروش فيه. هاي ناقص كان الاكسبور هذا، équipe النعناع باش تربحنا. انا اي رجلة، امشيو الولاد، ما تماركيش لروحك، امشي. واحد بلاش. هيا فضحتونا عاد، ضد المتلوي واحد بلاش وضد الزمالك ياسر عاد. تليفون اثنين charge، اخر ماتش هذا الولاد. اي ثالث ثاني، زيد ما فرحتش بالبونت. OK الولاد، بدلنا البلاصة خاطر التليفون حطيته يتشارجا، فبنكملو. اي بابا الثالث بدي، رجعنا، الترجي رجعت. الترجي رجعت. كان تحبوا زادا نعمل دوري بال club، ما مكشخ انا، ما ميسالش، نعملوك، ناخذوك بخاطرك، ناخذولك بخاطرك عزيزي المشاهد. حتى صفاقسي ولا اللي يجي، حتى جربة، مع كل احتراماتي للجربة. نمشي يمشي عاد. اوه 4-1، ماهيش برشا، ماهيش برشا. استغفر الله، ما نخرجوش ب clean sheet، معناها يلزم نعملو العار، يلزم يعطيونا بونتو، زوز بونتوات، يلزم ما نخرجوش، ما فماش. OK باش نزيدو اخر طرح اللي هو هنا، هذا مش هذا، هذا تو اللي باش نلعبوه تو. الرابطة التونسية المحترفة، اعطيني شكون؟ هلال الشابة، اجا هلال الشابة كهو صاحبي. ياي فماش رحمة، الرحمة لا، الرحمة لا. فيسكا لا اسبيرونس، هذايا فيسكا خاطر البرسا تلعب بعديكا. كنتش نعمل لكم تحليل الولاد، من بعد بطلت، قلت يزيهم التحاليل. 5-2 حق الريال وليفربول، ال possibilité نتاع جوجل على الحيط. يدي خذ العلم، يدي خذ العلم من موناليزا وما تاخذهوش من جوجل صاحبي. يدي الجوجل شيرة، الجوجل نعطيه هنا في التعليمات على فكرة، ما كنا نقول الجوجل نعطيه فيه هنا في التعليمات يا ودي. من وقتاش الجوجل بلاش موناليزا؟ كي شو يقولوها، ملقيتهاش القافية، فهمتني؟ قلت لك الجوجل من غير موناليزا كل بريكة من غير طن. مع اقتراب رمضان، معناها شهر رمضانكم مبروك، سنين دايما. لا عاد يمشي، يمشي هلال الشاب، تيكول الثالث هلال الشاب، خليه هلال برشلونة واليونايتد تو 9 مش تو 8. هاكا فيديو طويل، افرحوا بينا في اللايكات عاد، وصلوه ل10 like. يمشي يمشي هاكا هاو نكونوا كملنا، هاكا هاو الولاد نكونوا كملنا هكا 9 دقايق ما شاء الله الفيديو. شنو ما عندي ما نقولكم، كان like share subscribe، ملتقانا في فيديو جديد. Peace.